حوالہ ءَ چارگ بی، جنک ہم دیما آہگاں اسپورٹس توکا، مختلفیں کرکٹ بی، فٹبال بی، بیڈمنٹن بی، و دگہ بازیں لیبانی توکا ہوار انگو یک مزنیں دیمروئی۔ مستریں ذمہ داری و سرکار بی کہ آ بادیں اسکول بہ، کالج بہ، یونیورسٹی توکا انچیں گراؤنڈز، انچیں سہولت و آسراتی بکناں یا اسٹیڈیماں جوڑ بکناں تاکہ مہلوک ءِ واسطہ رجحان بی۔ اسپورٹس یا لیب و گوازی ءِ پائدہ سک باز اَں۔ آئی ءِ یک پائدہ مستر ہمیش کہ انسان ءِ مرچی زمانگ ءَ وردن و وراک و موبائل و ٹیبلٹ ءِ ذریعہ انسان ءِ ہما ایکسرسائز، جسمانی ہچ ورزش بوگا نہ ایں۔ و مہلوک نشتہ، مہلوک ءَ تمبل نہ کاں، ہر چیز ءَ گاڑی و موٹر سائیکل استعمال بی۔ تو لازم لیب و گوازی انسان ءِ جان سلامتی واسطہ ہم سک امپورٹنٹ ایں۔ ایشی ہمراہی ءَ آئی ءِ پلس پوائنٹ باز اَں، انسان ءَ ذہنی مقابلہ کنگ ءِ رجحان پیدا بی، کمپٹیشن ءِ رجحان پیدا بی، انٹرٹینمنٹ بی۔ لیب ءِ توکا یک گیم ءِ وجہ چی یا لیب ءِ وجہ چی مہلوک ءِ ذہن ءِ وشی و شاتکامی بی۔ تو مجموعی طور ءَ لیب و گوازی ءِ پائدہ سک باز اَں۔ بلے ما اے زانگ لوٹیں کہ بلوچستان ءَ اے چیچو دیمروئی کنگا ایں و ایشی چیچو ضرورت است ایں۔ اے بابت ءَ سے مہمان ساڑی اَنت کہ آ وت ہم لیبی آں کہ مختلفیں لیباں گوں آہاں سیادی است ایں۔ مئے اولی مہمان اَنت ارم بلوچ۔ ارم، وش اتکے مراگش ءَ۔ طبیعت جوڑ ایں؟ الحمدللہ۔ ٹھیک ٹھاک، خیر وش ایں۔ ارم وت کرکٹرے و لیب و گوازی توکا ہواریں گوں و بازیں حوالہ گونیں گوں۔ ما ارم ءَ آئی ءِ لیب و گوازی بابت ءَ جست کنیں۔ شرف دار، دگہ مئے چہ بیسیمہ واشک ءَ ماشکیل ءَ چہ سیادی داروکیں ورنائے گوں ما ساڑی اَنت، ابرار برکت۔ ابرار برکت، وش اتکے مراگش ءَ۔ وش آمد۔ سلامت جوڑ۔ ابرار برکت وت سماجی سیاسی ورکر ءِ ہمراہی ءَ شاعرے ہم است ایں۔ لیب و گوازی ءِ توکا آئی ءِ مزنیں حب و واہگے است ایں، وت نیشنل فٹبال ریفری ہم است ایں۔ تو ما آئی ءَ گیشیں جست پرس کنیں۔ شرف داراں، ہمے وڑا ارم بلوچ ءِ سرپرستی ءَ آئی ءِ گوار ہم ساڑی اَنت، سمیہ اسماعیل کہ آ کرکٹر، فٹبالرے۔ سمیہ، وش اتکے مراگش ءَ۔ طبیعت جوڑ ایں؟ ٹھیک ٹھاک ایں۔ سمیہ وت کیڈٹ کالج تربت ءَ، گرلز کیڈٹ کالج ءَ وانگا ایں، وت کیڈٹ ایں۔ و پدا لیب و گوازی ءِ توکا آئی ءَ یک مزنیں شوقے است ایں، مرچی مجلس ءَ ہواریں گوں۔ بندات ءَ ارم تئی نیمگ ءَ رویں کہ مجموعی طور ءَ ترا اے نیمگ ءَ لیب و گوازی نیمگ ءَ شوق چے وڑا بوتا و مجموعی طور ءَ کوئٹہ ءِ تہا لیب و گوازی ءِ چے وڑیں حالات ءُ جاور ءَ مارا سرپدی دے۔ اسٹارٹنگ ءَ چہ، مطلب، بچپن ءَ چہ ما گلی ءَ لیب کتا، مودا بچک جنکن گوں ما لیب کتا، آہستہ آہستہ انچو اسکول لائف ءَ چہ اسٹارٹ کتا ما، پدا college life, step by step ما اتکگاں۔ اسکول لائف، پدا کالج لائف، یونیورسٹی لائف، انی اتکگاں ما، انی بلوچستان اسپورٹس بورڈ، ایشی ءِ پلیئر ہم فٹبال، کرکٹ لیب کناں کوئٹہ ءَ۔ ہمشی ہم چلان روگ ءَ انشاءاللہ آگے محنت کنیں، دیما رو انشاءاللہ کدی نہ کدی یک شے چیزے۔ گڑا کوئٹہ ءِ توکا چونیں ماحولے؟ من اے جست ءَ اتاں کہ جنکانی خاص کر لیب گوازی ءِ توکا چوڑیں حالات و جاوریں؟ ساری آ وڑ نہ بیتا، آ ماحول نہ بیتا، آ لوگ ءَ درآیگ باز مشکل بیتا۔ انی الحمدللہ، کوئٹہ اسپیشلی من گوشاں کہ بلوچستان ءَ ہر جاگہ بہ بی ٹیلنٹ کمی نہ، صرف موٹیویٹ کنگ لوٹی، اے جنک کایاں لیب کننت۔ انی استاں، کافی جنک استاں کاینت لیب کننت ہمودا۔ اور فٹبال بھی، کرکٹ بھی، بیڈمنٹن بھی، دگہ لیب بھی بن کاینت کننت۔ باز جوان۔ جی شرپداریں اشکنوک و چاروکاں، لیب و گوازی بابت مجلس بوگا ایں۔ ارم وتی حیالاں، خاص کر وت فٹبالرے، لیب و گوازی حب و واہگے استیں، تو ما آئی ءَ گپ جت۔ ابرار، تئی تعلق مختلفیں علاقہاں استیں، تو کوئٹہ ہم جہمنند ئے۔ تو مجموعی طور بلوچستان توکا لازم اسکولاں توکا آ وڑیں ماحول نے، کالجاں توکا، بلے بہرحال لیب و گوازی حب و واہگ چنچو زیادہ ایں مختلفیں جاگہاں، تو مارا سرپدی دے۔ درستاں چہ سر، واجہ تئی منتوار، پی ٹی وی ءِ درستیں ٹیم ءِ منتوار کہ مارا شما لوٹے تو شرف داتے۔ شمئے کائن جستے نیمگا، بچار بلوچستان ءِ توکا اگہ حقیقت ءَ ما چاراں، انٹیریئر بلوچستان ءِ تہا، بلوچستان ءِ تہا ہر کجام دمگ ءَ تہ رئے، اودا ٹیلنٹ ءِ کمی نیست۔ ٹیلنٹ، چاہے مردین زاگے بچار یا زالے، ٹیلنٹ است ایں۔ بلے آ کچ ءَ آناں ہما فیسلٹیز، ہما سہولت دئیگ نہ بوتا۔ نوں ما بلوچستان ءِ مختلف علاقاں گشتا، اودا ما فٹبال ءِ ریفری بوتا، گیم کلائنتا، اب چوکی ءَ تہ بگر نوشکی، خاران، نصیر آباد ڈویژن، رخشان ڈویژن، اے علاقہ تک ما گشتگاں۔ مرچی ہم مئے گونڈو، مئے جو استیں، فٹبالرز، جنین وتی جاگہ ہم، مردین زاگ ہم سنگانی سرا لیب کنگا ہاں۔ تو اٹ مینز کہ سہولت دیگ نہ بوت۔ اگر سہولت دیگ بہ بی، بلوچستان توکا ٹیلنٹ باز زیات است، موجود است۔ دومی ایشن کہ کائن ہما اصل مدعا سرا کہ ادا پالیسی میکرز آنی ضرورت ہے۔ اگی تئی جو استیں لیجسلیچر شریں پالیسی میکر بیت، شریں پالیسی دنت، ہما سہولت آہاں ہما گسانی تر رسنت، چاہے آ زالبولے یا مردین زاگے، ہاں۔ آ دیما شت کرت کن۔ بلوچستان توکا آلموسٹ ٹیلنٹ استاں۔ ہاں۔ بلے ما گوشاں فیسلٹیز آنی ضرورت ہیں، فیسلٹیز آنی ڈپرائیوڈ ہیں۔ ہمیں وجہ چا مئے جو استیں ٹیلنٹس آناں موقع، اپارچونیٹی دیما روگا رسگ نہ انت۔ باز جوان۔ جی، جوانیں چیزے کہ مارا فیسلٹی سہولت استیں، بلے ما وھدے کہ مجلس توکا شاعری بھی گشندے ہوار بھی، گڑا ما لازم آئی ءَ پرمائش شعرے کنیں۔ اگر ترا یاد ہیں مارا بگوش، اگر نیستیں تو وتی موبائل ءَ بچار، براہوئی ءَ گوشے، بلوچی ءَ گوشے، اردو ءَ گوشے، کجام بھی زبان ءَ گوشے، اگر ترا یاد ہے چیزے بگوش۔ یک چاربندی بلوچی، یک براہوئی گوشاں۔ منار بلے منی کے ڈولا، منار بلے منی کے ڈولا، من استوں سنگت وتی کے ڈولا۔ واہ۔ من ہرچی کرتا منا تو پہل کا۔ واہ۔ من ہرچی کرتا منا تو پہل کا، تو ہرچی کو من تہی کے ڈولا۔ واہ۔ یک براہوئی چاربندے کہ ہراکان، ہمیکان، واہ۔ ہموکان، واہ۔ عطا مہر۔ واہ۔ ہراکان، ہمیکان، ہموکان، عطا مہر خناسک یا خنتوس، خنوکان، عطا مہر۔ واہ۔ ہراس، واہ۔ ہمودے، ہمو اف، واہ۔ ہمو اس۔ واہ، واہ۔ ہمونا، ہمودے، ہموڑان، عطا مہر، ہراکان، ہمیکان، ہموکان، عطا مہر۔ مہربانی۔ باز زبردست، باز زبردست۔ باز زبردست۔ ما ترا ہر وتی جست پشت ءَ ترا شعرے اشکنگ لوٹیں تو تیاری و ساری بکن، شرفداراں مجلس دیما روان انت۔ تو سمیہ تو وتی کیڈٹ کالج، گرلز کالج و بلوچستان ءِ دو کیڈٹ کالج ہیں، یکے کوئٹہ ہیں، یکے تربت ہیں۔ تو جنکانی کیڈٹ کالج مطلب ہمے 4-5 سال ممکن اسٹارٹ بوتا، سک دیر نہ۔ او تے کالج ءِ توکا جنکانی چے وڑیں ایڈمیشن ءِ معاملہ چونیں، چون شما ایڈمیشن بوتا، او تے وانگ ءِ رجحان چونیں، ہاسٹل ءِ ماحول چونیں، تاکہ ایدگہ مردم وتی جنکاں کیڈٹ کالج ہم، پرچہ بچکاں بندیں اسکول ءَ دیاں، بلے جنکاں بورڈنگ ءَ دیگ ءِ رجحان کم بوت، بلے نوں ضرور شما کیڈٹ کالج پچ بوتا تو اوورآل او دے مارا حالات جاور ہم سرپدی دے۔ فرسٹ آف آل، السلام علیکم، شمئے چاروکاں۔ اور شمئے باز باز منتوار کہ شما منا انوائٹ کو۔ جی۔ Thank you so much. اور منی ایز اے مطلب موٹیویٹر اور ایز اے مطلب سپورٹر کیڈٹ کالج حوالہ اچ منی ایلڈر سسٹر ہے، جو کہ ارم۔ She is also cricketer. کرکٹر ہم کشم نشتا ہوا۔ جی ہاں۔ اے کہہ رہے ایز اے منی موٹیویٹر بھی ہستے، سپورٹر، ہر چیز توکا۔ اے کہہ رہے خالی منی کہہ رہے یک گوار حساب حق ادا نہ کنتے، بلکہ منی یک ایز اے فرینڈ بھی ہستے۔ ہر چیز یعنی مطلب اما دوئے انچو مطلب چیا کہ یک دومی ءَ کہہ رہے مطلب سمجھ کت بھی کنا، ہر چیز مطلب شیئر کت کنا۔ گریٹ۔ تو نوں کالج ءِ بارہ مارا سرپد دے۔ کالج، من ہمے لوٹاں کہ سجے جنک بیائے، وانے ہمودا، باز شریں جاگہ ہے، سیفٹی بھی ہستے۔ اور فرسٹلی باز سیو ہے پرچے کہ اے تربت ہے، مئے جند بلوچستان ہے، صوبہ ہے، مطلب جاگہ ہے۔ تو من کل جنک لوٹاں کہ بیائے ہمیدا، بوانے، مت بلوچستان پر چیز بکنے۔ اودا ہاسٹل ماحول چونے؟ اودا جنکانی رہائش، ورگ، اودا چونے، چہ حساب ہیں شمئے دگہ سہولت آسراتی ہست؟ جی ہاں، اودا سجیں چیز ہستے ماشاءاللہ، ہچ چیز کمی بھی نہیں۔ اور اودا ہاسٹل بھی ہستے، چار ہاسٹل ہے مئے۔ جی ہاں۔ اودا وانگ چونے؟ وانگ بھی ماشاءاللہ باز شر ہے، فیمیل ٹیچرز، میل ٹیچرز۔ اینڈ اور ایشا مئے وانگ اچ علاوہ بھی مئے فزیکل فٹنس بارہ باز کار کنا۔ اور سیکنڈلی مار cooking club, computer club, I T club, stitching club مار ہیل دیاں۔ اور ایچ دگہ کہہ رہے مطلب لیبز ہستے۔ لیب ہستے کہ ما مطلب برواں اودا کہہ رہے فزیکل مطلب چے کنا، ایکسپیریمنٹ کنا۔ جیسے کہ شما سرپد ہے کہ اے کہہ رہے I T دور ہے۔ اے I T دور ہے کہہ رہے اودا I T lab باز یعنی مطلب اے آئی زمانے ہے، مطلب باز کار کہتے ہیں۔ باز جوان۔ جی شرفدار اشکنوکاں، سمیہ کہ وت کیڈٹ کالج، گرلز کیڈٹ کالج تربت ءَ وانگ ءَ ایں، پدا کرکٹ و لیب ہم، فٹبال ہم شوقین ہستیں و ہمدے ماحول و جاورانی بابت گپاں تو ما الم ءَ گیشیں جست کنیں۔ انچو کہ شرپدار مئے موضوع لیب گوازی انت، تو ما لوٹیں کہ لیب گوازی ءَ بچک استاں، جنک ہوار بہ گوں، بلے بلاہیں دیمروئی کہ ایرا مئے وڑیں جنک ہم کرکٹ توکا، فٹبال توکا ہوار گوں، خیر النساء لانگو بہ بی، او فرح بہ بی کہ نوشکی ءَ تعلق انت، او دگہ باز جنکاں، ہاجرہ نامیں لانگوے استیں، آ ہم گوں ہواریں گوں۔ تو مجموعی طور ءَ بازیں جنکاں کہ آ کہ کرکٹ ءِ توکا ہوار گوں، ما گیشیں جست کنیں۔ جی، ارم، مجموعی طور ءَ تو ادے حوالہ ءَ گپ جا، گڑا چو گورنمنٹ ءِ حوالہ ءَ اسٹیڈیم ءِ آسراتی استیں، خاص کر جنکانی واسطہ موٹیویشن ءِ واسطہ یا انٹرنیشنل، نیشنل سطح کہ میچ باں، آودا شما ہوار ئے گوں، مجموعی طور ءَ مارا سرپد دے۔ ساری انچو بیتا کہ لیب کتا ما کوئٹہ ءِ توکا، کوئٹہ کالج یونیورسٹی اشانی گوما لیب بیتا، ما صرف ہما ما لیب کتا۔ مطلب باہر ہچ نہ بیتا لیب۔ آ ٹائم ایک مطلب ہیلپ کنگ بیت، نہ بیت، سسٹم وغیرہ ہچ نہ بیتا۔ ان کہ درا سر کہ آتکنا، ہما درا سر آتکا، میچ سٹارٹ بیتگا۔ مطلب اسپورٹس میدان آباد انت۔ چہ اوور آل بلوچستان، نہ کہ صرف کوئٹہ۔ اوور آل بلوچستان کے اسپورٹس میدان آباد انت، چاہے گوادر بہ بی، سبی ڈویژن بہ بی یا کوئٹہ بہ بی، مطلب سجہ لیب استا۔ تو گپ ایشے کہ آ ٹائم ایکا نہ بیتا۔ انی درا سر کہ آتکا انی سارے سب لیب بیگا، چاہے فٹبال، بیڈمنٹن، تھرو بال، ٹیبل ٹینس، ہر میچ بیگا۔ اور ساری اے وڑ نہ بیتا۔ نی جنک کہ آئیگا، انی شو سپورٹ کنگا انت، آئیگا، لیب کنگا انت۔ اور دومی شے کہ کوئٹہ بلوچستان توکا ایشان چانس ملی۔ چانس ملی، ہاں۔ ادا لیب کنگا ایشان چیئے کہ ٹیلنٹ کمی نہیں۔ ہر مردم، ہر جنک، چاہے بچک بہ بی، جنک بہ بی، آ روگن لیب کنگا وتی پورا مطلب افیکٹ، پورا وتی ہما کہ اسٹرگل کتا، ادھر ظاہر بیگ ءَ کہ فوراً چہ پروینس روگ ءَ انت، کراچی ءَ ادا اودا، اودا ایشاں چانس نہ ملی۔ نہ ملی، ہو۔ نیشنل لیول ایشاں چانس نہ ملی، تو اے ہچ کت نہ لازم نہ کنا۔ بعد نیشنل لیول بیتی ہو۔ بالکل، اودا چانس بھی ملی۔ چی کہ ادا ایک محنت کے ایک ایفرٹ کننتے، کننتے، پدا ادھر اودا ایشاں چانس نہ ملی، صرف ریزرو نیا دیننتے، جو نبی۔ اور سر پدا منا درا سارا چے ایشاں منسٹران چے اپیل ہے کہ ادا جنکانی واسطہ الگ سے اکیڈمی نے۔ کرکٹ اسپیشلی ما وت بھی کرکٹ لیب کنانے ادا الگ چے نیست جنکانی واسطہ۔ ہمیں بچک بھی ہمودا لیب کننتے، پریکٹس کننتے اور بچک بھی ہمودا کننتے۔ تو من لوٹاں کہ جنکانی واسطہ بھی الگ بہ بی، پریکٹس سیشن بھی با اور کوئی الگ جاگہ بھی بی، لیکن ادا جاگہ نیست، ہمیشہ من لوٹاں کہ جنکانی واسطہ بھی الگ بہ بی۔ جی، باز جوان۔ لازم جنکانی واسطہ لازم، پرچہ کہ قبائلی معاشرہ ہستیں، اودا بازیں دگہ معاملات ہستیں، تو یہ نیمگا کار کنگ ضرورت ہستیں۔ تو چی سرپد بے کہ یہ نیمگا چی وڑے کار کنگ ضرورت ہے؟ ڈاکٹر صاحب، ما بانک ءَ سیکنڈ کناں کہ واقعی درا صاحب از گریٹسٹ پرسنالٹی، آئی تہا بازیں ٹیلنٹ ہستیں، بیوروکریسی تہا، آ ڈائریکٹر بیتا ہم آئی یک بلائیں کنٹریبیوشن بیتا۔ نیام ءِ توکا اگاں آئی نہ بوتا ہم اسپورٹس اسٹاپ بوتگاں، اوشتاتگاں۔ رند ءَ واپس اتکا سیکرٹری، شما اے سال ہم گندگ ءَ کہ ساری ءَ 25 گوستا، سی ایم گولڈ کپ بوتا اور جنکانی ہم ایونٹس بوتگاں، بچکانی ہم بوتگاں، اوورآل بلوچستان ءِ توکا پروگرامز بوتگاں۔ تو ظاہر ہے، اے وڑیں اگر آفیسرز کایاں اے فیلڈانی تہا، تو اے باز شریں عملے۔ آئی ٹیم ءِ توکا مرچی باندا ایڈیشنل سیکرٹری ہم شریں کہ ہستیں۔ درا صاحب ءِ سجاد اسلم بھائی، عام انرجیٹکیں شریں آفیسر ہے۔ اور ساتھ ہی ساتھ فٹبال ءِ موجودہ ہمیں کہ نوکیں سیٹ اپ ہے، ایسوسی ایشن ہے، یہ بھی انرجیٹک ہاں۔ حاجی جمیل احمد، حاجی خلیل احمد، ماسٹر امین اللہ و آدگہ ایشانی ٹیم، اے ہم انرجیٹک ہاں کار کنگا، بلے اے ذمہ داری ہے مچانی۔ کہ وتی اسپورٹس ءِ توکا ورناہان اگر تو دیما دیم they, ہر کجا میں ڈرگ ایڈکشن ءِ، منشیات ءِ یک ماحول جوڑے، ایشی ءَ چہ نوجوان بچن تو اسپورٹس ءِ نیمگ ءَ قائل بیاں۔ تو ہمیں لوٹ ہما ہمیشیں کہ گورنمنٹ ءَ چہ بجٹ ءِ تہا اسپورٹس ءَ را پریارٹی بداں۔ جی۔ کہ علاقانی تہا شریں فیسلٹیز دیگ بہ بی، میکانزم شریں بہ بی، خالی ڈامبر بجٹ ءَ چہ گزارہ مہ بی۔ کم سے کم اے نیمگا ہم سوچ بکناں۔ ایجوکیشن، ہیلتھ پلس تئی جو استیں اسپورٹس، اے باز ضروری سیکٹرز آں۔ اے سیکٹرز آں نیمگا اگر شری وڑا ما جو استیں اے پروموٹ کناں، مئے راج بازیں جنجالی جو استیں حل بیاں، ایسر بیاں، راج جو استیں دیمروئی کاں، دیما روت۔ مئے ذمہ داری ہمیش انت کہ ما جو استیں وتی علاقانی توکا زاگانا ایجوکیشن ءِ گوں ہوار ہوار آہانی اسپورٹس ءِ ہم فیسلٹی بدیاں۔ باز جوان۔ لازمی اسپورٹس ءِ سہولت و آسراتی دیگ المی انت۔ تو مات و پت ءِ مستریں ذمہ داری، استاد ءِ ذمہ داری انت کہ آئی ءَ فزیکلی یا جسمانی کہ لیب ہستاں، اشانی موقع دیگ بہ، پرچہ آ جسم ءِ صحت ءِ واسطہ باز اثر دور دیاں۔ مرچی زمانگ ءَ پدا ہم گپ جناں کہ ٹیبلیٹ و موبائل ذریعہ مہلوک ذہنی طور ءَ ڈپریشن شکار ہیں یا ذہنی ڈسٹرب ہیں یا ان ایکسرسائز نہ بوگا ہیں، چڑچڑاپن ہستیں، بازیں معاملات ہستیں۔ تو لیب و گوازی آئی توکا بازیں فائدہ دا، تو یہ موقع باید دیگ بہ۔ نوں مرچی اشکنانے پرچہ کہ ما گوشتگ کہ بھئی تو مرچی موقع دست کپ۔ اے قوم پچار دیما تو گند کجا روانے۔ ہاں۔ اے قوم پچار دیما تو گند کجا روانے، دنیا شتا آسمانا پشتا تو بس کپانے۔ ہاں۔ دستا پکن کتاباں مرچی بزور قلم تو۔ ہاں۔ دستا پکن کتاباں مرچی بزور قلم تو، سرسوب تو نہ بے چون، او چک اگر کہ بوانے۔ واہ۔ عرض انت کہ علم کر حاصل نی بس بیدار مر۔ واہ۔ علم کر حاصل نی بس بیدار مر، ڈیہہ نا نی تینا دا غمخوار مر۔ واہ۔ ہر خیال اٹ حرف قلم ہی پاونے، چار لوز لکھوک نی ابرار مر۔ واہ واہ، باز وش۔ جی شرف دراں، مجلس دیما روان انت تو مجلس ءِ موضوع سرحال لیب و گوازی ءِ گوما ساڑی انت ارم بلوچ، ابرار برکت و سمیہ اسماعیل کہ آہانی تعلق لیب و گوازی ءَ انت۔ ینگ نوجوان کرکٹر ہم، فٹبالر ہم، ریفری ہم، تو ما بابت گیشیں جست کنیں۔ سمیہ، ترا لیب و گوازی انچو تئی گوار تئی آئیڈیل ہے، ترا مختلف حوالہ سپورٹ کنگا ہیں۔ جی۔ ترا و ترا لیب و گوازی ءِ شوق است و دومی تئی مات و پت خاص کر ارم ءَ لیب و گوازی ءَ مکمل آزادی داتا کنگا ہیں۔ آ دگہ گوار براتے گواریں کو کہ لیب و گوازی ءَ وتی بارہ ءَ سرپدی دے۔ جی ہو، منی براس بھی لیب کنتے۔ اور کبھی کبھی من اکثر فٹبال کنا، بٹ ادا من گسا کا تو منی گوار منا کبھی کبھی کرکٹ بھی ہیل دیا۔ تو منی سسٹر روم کہ ارے مطلب سجیں کہ ارے چیز ہستی، ہاں۔ کرکٹ ہے۔ تو مطلب ہمود کہ ارے وتی پریکٹس بھی کنتے، ہاں۔ اور منا بھی پریکٹس داتے۔ ہاں۔ بس تو من سجے لوٹا پیرنٹس نش کہ بلی وتی کہ ارے ہاں، وتی چکنے الاؤ بھی کنی، بھی کنتے۔ گڑا اودش کیڈٹ کالج بوتا، کرکٹ ٹیم جی وغیرہ ہاں۔ ہستی؟ جی چی، ہاں۔ چی لیب بوت؟ اودا کہ ارے ڈفرنٹ ڈفرنٹ گیمز ہستے، جیسے کہ میں کو کہ ارے فٹبال ہستے۔